الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. یہ سفر ہے کوہ جاناں، قدم قدم بلائے، جسے زندگی ہو پیاری وہ یہیں سے لوٹ جائے۔ الحمدللہ، رب پاک نا لاکھ لاکھ کرم اکو تحریک لبیک یا رسول اللہ کوئٹہ والا آتئے کہ گدرینگوکا سال او جلوس اس کشار استقبال ربیع الاول، ربیع الاول آن ہفتہ اس مست الحمدللہ دا ارٹمیکا جلوس ءِ، دا ہم 30 ستمبر آ یعنی جمعہ نا دے 3 بجہ غا گاہی خان چوک آن پیش تمک، دا استقبال ربیع الاول منان چوک استن، اور داٹی علماء، مشائخ آک، مفتیک موجود مرور۔ نم کل سنگت آک بھرپور شرکت کبو، کل عاشق رسول تے نم دعوت ایتبو، او دا جلوس اٹ شرکت کیر۔ الحمدللہ اوڑے عالم آک اور مفتیک بیان کرور، نمے بھاز مستفیض مرورے۔ اور اوٹی خصوصی خطاب علامہ مولانا مفتی وزیر احمد صاحب، ہراکہ ٹی ایل پی تحریک لبیک پاکستان یعنی بلوچستان نا بھلا امیر ءِ، ہمو بیان کروئے، اور ناظم اعلیٰ، صوبائی ناظم اعلیٰ مولانا الہی بخش نورانی صاحب او ہم خطاب کروئے، اور نائب امیر، صوبائی نائب امیر مولانا مفتی وارث صاحب او ہم خطاب کروئے، اور نم کل شرکت کیرے۔ انشاءاللہ عز و جل تحریک لبیک یا رسول اللہ تون نم ساتھ ایتبو، تحریک لبیک کوئٹہ والا تون نم ساتھ ایتبو۔ انشاءاللہ عز و جل دین تخت آ تینا بالکل دیس ان دیس دین تخت آ بریک۔ تو دین تخت آ بس ہر بندغ ءِ عزت ملک، ہر مومن ءِ عزت ملک، ہر حقدار ءِ اونا حق رسینگک۔ انشاءاللہ عز و جل تحریک لبیک یا رسول اللہ ہراکہ ریلی ءِ اوٹی پرزور شرکت کیرے اور سنگت آتم دعوت ایترے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔